ትንበያ አስትሮሎጂ በዕለተ ልደት እዛ አይነት ትንበያ ዚ አብ ዕለተ ትውልዲ ተመርኪስካ ዝውሃብ ትንበያዩ ዕለተ ልደቶም ብልክዕ ንዝፈልጡ ድማ ቁኑዕ ትንበያን መግለፅን ክህብ ይኽእል። ብኣንጻሩ ጉጉይ ዕለተ ልደት ንዝሓዙ ኩሎም ዝውሃብ ትንበያ ጉጉይ ክኸውን ዓብ ተኽእሎ ኣለዎ። ሓፈሻዊ ኣፍልጦ ንምሓዝ ግን ኣስትሮሎጂካውያን ጠባያትን ዝውክልዎ ዕለተ ልደትን ምጥቃስ ኣገዳሲ እዩ። ሰላምታ ይረስዓናን ዝኸበርኩምን ዝኸበርክንን ተኸታተልቲ ትሕሶታትና ከመይ ትኾኑ? ሓያሉ ይገብር ኣብዚ ኣብ መደብ ኤሪዛራትየግ ብመንገዲ ዝተወለድኩምሉ ወርሓት ብድብድቡ ብዛዕባ ባህርያትኩምን ጠባይኩምን ኣቕሪብናልኩምን ባርናመቸም ከም ተኸታተልቲ ዛ ቻነል መጠን ትርስዕዎ ይንብልን። ንሎሚ ድማ ትንበያ ኣስትሮሎጂ ብዕለተ ልደት ኣብ ትሕቲ ዝብል ኣርእስቲ ነቶም ቅኑዕ ዕለተ ልደትኩም እትፈልጡ እትውንንዎ ባህርያት ብሰፊሑ ሒዝናልኩም መፂና ኣለና እሞ ብሓቂ ድዩ ከምኡ ባህሪ ዘለኩም? ሃየ ኣነፃፅርዎም። ዕለት ሓደ ዝተወልዱ ዕለት ሓደ ዝተወልዱ ውፍያት ኣብ ስሩሖም ቅዱሳትን ኣብ ዝሓሰብዎ ከይበፅሑ ዘይቀስኑን እዮም። ነዚ ዝተጠቕሰ ባህሪኦም ዓቕሊ ምስ ዝውስኽሉ ድማ ኣብ ዓወት ብቐሊሉ ክበፅሑ ይኽእሉ። ብናይ ዓይኒ ፍቕሪ ቀልጢፎም ተሰዓርቲ ብምዃኖም ኣፀቢቖም ንዘይፈልጥዎ ሰብ ከፍቅሩ ይረኣዩ። ኣዝዮም ስምዒታውያን ድማዮም። ኣብ ልቦም ናይ ፍትወት ወይ እውን ናይ ፅልኢ ስምዒት እንተዘይኮይኑ ዝተወጃበረ ስምዒት የብሎምን። ዕለት ክልተ ዝተወልዱ ንነገራት ናይ ምምዝዛን ፅቡቅ ክእለት እኳ እንተሃለዎም ከምቲ ዝድለ ግን ኣይጥቀምሉን። በላሕትን መስተውዓልትን ድማዮም። ፍቕራዊ ሂወቶም ሕቡኡን ቀሲሉ ዝምዕብልን እዩ። ወላ እኳ ኣዝዮም እሙናትን ስምዒታውያንን ኣፍቀርቲ እንተኾኑ ካብ ዘፍቀርዎ ክንድቲ ዝህብዎ ፍቕሪ ኣይምጠወሎምን። ዕለት ሰለስተ ዝተወልዱ ብውሽጦም ገርህታትን ሮማንቲካውያንን ክኾኑን ከለዉ ብዓይኒ ናይ ከባቢኦም ድማ ኣዘናጋዕትን ውዕያትን እዮም። ግዳማውን ውሽጣውን ባህርያቶም ዝተፈላለየ ብምዃኑ ሓሳባቶምን ስምዒታቶምን ክትርድኦ ክብድ ዝበለዩም። ፍቕራዊ ሂወቶም ደስ ዘብልን ንኻልኦት እውን ዘደንቕን እዩ። እንተኾነ ብሰሪ ፍቕራዊ ሂወቶም ስድራ ቤቶም ናብ ዘይቅበልዎ መኣዝን ከምርሑ ዓብ ተኽእሎ ኣለዎም። ዕለት ኣርባዕተ ዝተወልዱ ቅድሚ ዝኾነ ይኹን ውሳነ ኣስፊሖም ዝሓስቡ ብምዃኖም ቀሊል ሂወት ይመርሑም። እንተኾነ ሓደ ሓደ ግዜ ካብ ኣመና ጥንቃቐ ጉጉይ ናይ ምጥርጣር መንፈስ ስለ ዘማዕብሉ ባዕሎም ኣብ ዝፈጠርዎ መዋጥር ክኣትዉ ይረኣዩ። ተዋዘይትን ተመሓዘውትን ድማ እዮም። ዓሚቕ ፍቕሪ ከም ዘስተማቐሩ እውን ይሕበር። ብዘካዚ ኣብ ሂወቶም ዘይሓስብዎ መፃወድያ ፍቕሪ ከም ዝገጥሞምን ናይ ፍቕሪ ጉዕዞኦም ዘደንቑ ፍጻሜታት ከም ዝረኣዩን ይሕበር። ዕለት ሓሙሽተ ዝተወልዱ ህዱኣትን ዝሕል ዝበሉን እኳ እንተኾኑ ለውጢ ዘይብሉ ሂወት ግን ኣይፈትውን። ልዕሊ መጠን ርእሰ ተኣማንነት ዘለዎም ብምዃኖም ንናይ ካልኦት ርእቶ ኮነ ሓሳባት ብዙሕ ግምት ኣሂቡን። ነፃ ናይ ውልቆም ሂወት ክመርሑ ዝደልዩን ፅቡቅ ዕድል ኮይኑ እውን ነዚ ድሌቶም ከተግብሩ ዓቕሚ ዘለዎምን እዮም። ኣብ ፍቕራዊ ሂወቶም ንናይ ፍቕሪ ብፃዮም ሙሉእ ብምሉእ ናይ ምብሓት ድሌት ዘለዎምን ምስ ናይ ፍቕሪ ብፃዮም ዝኾነ ሰብ እንተሪኦም ኣዝዮም ዝቐንኡን ምዃኖም እውን ይግለጽ። ዕለት ሽዱሽተ ዝተወልዱ ለጋሳትን ንካልኦት ክሕግዙ ዝደልዩን እኳ እንተኾኑ ሓደ ሓደ ግዜ ግን ካብ ሚሕር ክሕግዙ ምድላዮም ጠባዮም ከምዚ ወጠምጠም ክመስል ይኽእል። ዝተዓደልዎ ውሽጣዊ ሓቦን ተወፋይነትን ኣደናቕቲ ሰባት ይገብሮም። ናይ ፍቕሪ ሂወቶም ዝበዝሕ ግዜ ካብ ምሕዝነት ዝዕንብብ ብምዃኑ መሰናኽል ኣይገጥሞምን። ብዘካዚ ወላኳ ዘፍቅርዎ ሰብ ኣዝዩ ዝሰማምዖም እንተዘይኮይኑ ግልፅነቶም ቅንዕንኦምን ግን ፍቕራዊ ጉዕዞኦም ቀጻልነት ንኽህልዎ ኣዝዩ ይሕግዞም። ዕለት ሸውዓተ ዝተወልዱ ህዱኣት ብናይ ከባቢኦም ንጥፈታት ኣዝዮም ተጸለውትን ዘይጉልፅ ስምዒት ዝውንኑን እዮም። ነቓጻትን ቅድሚ ኩሉ ንነብሶም ዝሰርዑን ምዃኖም እውን ይሕበር። እዘን ዝተጠቕሳ ጠባያቶም ድማ ምስጢር ጽንሓቶምን ተስፋ ዘይምቑራጾምን እየን። ኣብ ናይ ፍቕሪ ሂወቶም ንዘፍቅርዎ ኣዝዮም ዝከናኸኑን ዝሕልውን ድማዮም። ብተወሳኺ ዝፈጥርዎ ዝምድናታት ቀልጢፉ ከም ዘዕብልሎምን ይንገር። ዕለት ሸሞንተ ዝተወልዱ ንኻልኦት ደስ ዘብልን ተመሓዛውን ጠባያ ኣለዎም። ብፅቡቅ ቃላቶምን ትምኒቶምን ንኻልኦት ሰሓብቲዮም። ውሽጣዊ ኩነታቶም ዘይግሉፅን ዝጀመርዎ ስራሕ ከይዛዘሙ ናይ ምግዳፍ ልማድ ዘለዎምን ምዃኖምን ይሕበር። ብተደጋጋሚ ኣብ ፍቕሪ ናይ ምውዳቅ ዕጫ ዝተዓደሉን ዕድለኛታትን ድማ እዮም። ፍቕራዊ ዝምድናታቶም ቀልጢፉ ዝምዕብል ነዊሕ ዕምሪ ዘለዎን እዩ። ዕለት ትሽዓተ ዝተወልዱ ሓቀኛ ባህሪኦም ምንፅብራ ኣዝዩ ዝኸብዶምን ንነብሶም ከተባብዑ ዓቕሚ ዝጎሎምን እዮም። ዝበዝሕ ግዜ ኣብ ናይ ዓይኒ ትዕዝብቲ ጥራሕ ብምምርኳስ ናይ ከባቢኦም ሰባት ብዛዕባኦም ጉጉይ ስእሊ ከም ዝሕዝ እውን ይግለጽ። ብኻልእ ወገን እዚኣቶም ብዓይኒ ኣንጻር ፆታ ምስጢራውያንን ተኸበርትን እዮም። ንዝቐረቦምን ዝፈልጦምን ግን ሰብ ላዛን ፅን ኢሎም ሰማዕትን እዮም። ሓንሳብ ምስ ዘፍቅሩ ፍቕሮም ዘይውድኡ ምዃኖምን እዮም። ብተወሳኺ ብዙሓት ቆልዑ ናይ ምውላድ ፅቡቅ ዕድል ድማ ኣለዎም።
علت عصرت زتولدو أب سرهم سبك علت عامن يوم أب زعلت زتولدو دك تبعتي وكان دك أنستيوم أب زنت فل عودي هبوبات نيم وكان تبو عدل اللوم لو تن مفطر بناي والكومات حساس بعض بالجسون حساباتهم أب جبرين ملواتن نخلوت أب مكفالن دمان فعاتهم أكدارن أم وترد صفوفهم أفقراوي هوتهم كم محرك أن أتمخانهم أفكرتهم كخسرو أب تخد اللوم بزيكازن زفكروهم لقبو ملزق وتأثرونهم علت عصرت حرز تولدو مستو عالتي ورزيات مؤلاتن يوم زبزح طبيعتهم بسبات ترنغن قلا قلاون زغنن يوم حاك انياتات مسقزيته محايشتي رهرهاتن سنة مقبرة وين المخانمون يحبر نزفك اروه قبلو مسوات زخفلون كموت يترما حقوس فقراويه وزست مقرون يوم مزيعاتهم فقراوي زمدنا زمسرته كلو امنات حاليوتن كبرتن يركب عبز على تزي استولدكم كلاتكم بحبار انتحقوس يبلكم علت عصر تخلت زتولدو توازيتي فحشوات نطفاتن كفوتا امروز تعدلون يوم حادة كاب آلو تاوي بحرياتهم كالتفهم زغط عمو خانوميو نزي جمر وفقرا وزمدنا عبزب الصح كي بسحو ويكي كباسهم نابي كال زيت اموتو دمايوم بخال وغن عب فقرا وزمدنا تاتهم عبللتن بسري عبللنتهم تانكيم بتان فقرا وزمدنا تاتهم زخون يوم عب فقري كالتفهم زغطقون انتقابي صم دما قزيه كي وصرو كاب سمعيت فقر زواجن مخانمون يقلز علت عصر ثلاثة زتولدو قلوصاتن كالتوانين يوم نسانت ازيوم يبهقو حدا قزيون كاب كتور بهق نسانت زاكل نابزي كون عمازن كم الروحي الرأيوم كونعات بمخانم ترح سبات بغالي لغربوام عفقري حاليتي قلوصاتن اورزياتن بمخانم نانت ارت اوتا صحابتي قبروم بتفترو اوم النبورن صحابنات زيبولون ملكع استعدلو كوان تخانو تصبو عدل كوينو بعيني انت ارت اوتا مارختيوم علت عصر تروعة استولدو لعلمة ان رسا تأمانات الزلومن حدا قزيون كاب تأمانتوم استلعال نزعزبوام سوات اب قمت زيتونيوم بخالق وغن لقصاتن حاليتن لعلو كل دما بنايول كوم ربحا عبواغا عداغا زيتون يوم بفولو يزبالا كل زمستون قزيكي وصورو زفتنوون يوم نزفتو وصب بفقرن مقراب انت تبقسوم ندحريت زيبلون زي كابتون دما يوم علت عصر تحمشتا زيتولو حقوساتن اقالو وكواب يوم كسحبو بحزبلو من يوم بعين السبات رأيني بحالتن نخالقوت اعشوتن يوم حق انيا بحريم جن كابت سبات زقمت وستفاليهم تررتن نسبات ممرح بحز بلومنيوم بزعبا زقون عارستي نخالوت ام مان انت زيت عويتهم دما تبساي جوتن تقوطعتن يوم افقري از يوم سمعي تاوينن ابحاد اوان نبزحات كافكور زقول المخانومون يقلز كموت يوتو دما عود فقرا وزمدنا دارقاه اي مسرتن يوم علت عصر شدوشتا زتولدو اب علتاوي هيواتوم تتنقيقوم زخرون بسميعيت زي مرحون يوم ننفس وكف كابكالو الزواتس نعوم زملكت قالات تقدسوم يكتاتلو زبزح اوان قلو لات مسيلوم يرأيو بتفتروم تنقوقات حلموم كاقودو كي تحللو زتعرون دمايوم مبزحتو اوان كابعاتوم بباهري عدمن كالان ازيونست فليساب يفكروم بمحزنة تابلوم نافقر زساقرون ناي عين فقري بزح زي سنفومن مخانومون يحبر علت عصر شو عتا زتولدو اب سروحهم نايكال او دفرس زيدلين بتمساسالي اب هيوت كالوت ايروم زيتونيوم اب رئس زي دليت محازوت مهانومن يحبر زبزح اوان نزح سو زبله بنايول قوما غبابي تغبروم انت خونه حفشا وطبياتهم بخالوت سوات بزح زيت بهاجن زي بسولونيوم اب ناي فقري هيوتهم توازاي بحري ام نانصار صوتا بقليل ويسحبلهم مبزحتو اوان دما كوحدات قربتوم نع ام زبق افقاري وي افقاريت نممرات قرب يشيغروم علت عصر شو منت زتولدو اب فلام تعزبتي هدوات مسيلوم يرايوم جنكا وعواتن مسكونتا زق يرناي مشرا طواي زلوم نيوم اب صبو كنتا امرو مزهلو ازانا قعتي بانصارو اب حما سميت مزهلو دما دفير كان قد قربوم ازيوم كبتيوم بسري طايا يار سميتن غلصنتومن غلغل سبات مزياتوم تسانيوم كخدو ازيو يشغروم عمقوت فقرم بزي يقدس نناي فقر بصيوم سميعتو ما يكافلون زبزح قزيه كمناتهم طواي زلو افقاري وي افقاري سلازقطمم فقرا وزمدناتهم نخططع نويح قزيه يوسدلهم علت عصر شعته استولدون زسرحوا كلو تتنقيقوم زقوصازرون زفصمون يوم
بزن بحریار دماغ سواد ایر نقوامن یخبر وامن حره حره گزه نبسم که کار از زبرت سقینات سمعم لعلمت ان رسالت آمان نتام نبزی کن عم ازن کم زم رفق جبرم عابد تخلالم نت آن بناتم ات حساس باز خورن دمایم آم نیف قریق عزام مثل زفک روز گرچ او کان تقنو کابت زح و گسگن نخال بزرن اجواب زعرقون فقرم زغتون مخانمیم علت عسراز تولدو مستو علتی تنقاتن کم نگروانیم قرمز خونه سقم تیمو سرم نقل آمارات ات کم مزازون کبل بزح جزیه کم زوسری گلز مهستی عقل نیاتن سب علامانیم نیف قربس ام خون نزحاری و ببزح مدايات کم زمزنونی حبر کابت زح وجود دلیتام کینو حق انجا بهار زحاری و سب مصنع زی کیر مخانیم کن عن آمک از آل نزدم دناتام نمرگجات آزیو یحجزم علت عسران حدن استولدو فتوتی صحاقن هنتوی منفس زلو منیم نخال اوت که حق سوایت اجمو من آب علت هوی هوتم مسکال اوت نزجات مم زی مردداد بفشقتا که حلفون کتهداد اونی رایم از ات آبای زدم ما از یوم فلیاتی جبرم آب نیف قری هوتم حق سات کم زی کانونی حبر زبال زح جزیه بزی فتو سبی فکر او کرخبوان زی کل سب دم ما یفکرم سب با عدل کینو زفکر و مزرخبو جنزم دن آمت انجام کحلوی مکریم علت عسران كلتان استولدو عبلالي كنك آن ممرح زي بكعت او يستعد اليوم ولاقوان قاعد ساتن تخونو زبازحو السوات كن نرئسة تأمان نتومن كالتومن تري استوهلولون زرابا سبك سمع دمائي مكارو بخالق وقن من جواتن فلياتن يوم زوحل فقري فلتيوان ويفلتوان فقرام ملو سلو امن بتماسا سالنا يدبيوم زبازح اوان نما حازوتوم وي نغربتوم يفكروم نزد تاللوم ويزد تالوموم افكاري وي افكاري تحرقانوم كير اي بزخدو وي بزخرتو زي قرفو دمائيوم علات عسران سلستان زتولدو هيواتوم نساتوم بزرالي ومعزن زمرحون نانت دليتات كالوات كبل مدواتوم زيك ايرونيوم نات نات زلوومن مقدال زمولوي هيوات زبرهوم دمائيوم بوساني تاتوم زمت زبالووز يدنخ غبالو وترو دلواتيوم وعو عسمي عزلوومن تمستتن كام مخانوم استلعالي حاد حاد قزي ابزي نبور فقرياتوم مسمر عوات اف فقر نايم سماتخ اولو زلوومن زخونا يخون بزي قدس حسب وكام فسام دحر زيبلون دمائيوم علت عسران اربعة نستولدو تصفوات كام وزي تصفونتوم دما حقوسي وزمرحنيوم نسبات كزناغو عن كزانيون ملوطو هبالوام بمحازوتوم تأمنتن تفكرتن دمايوم سلازوهانا محازوتوم ناي لبوم نمكفال زحاريوام كدامو تسباتيوم افقر زعاتو كفكرو سلازدالين بر بفقر زسنفوام سلازدراخوبي كونن زبازيح قزيام مجواتن رومانتي كوانن بمهانوم افكرتوم ازيوم ايقدسولوم علت عسران حاموشان زي تولدو ناي تعاري هواتي مرحوم كاب تزحق وسدما زخون ريخون مسناخل كاب علامو ام زي عاكتوم مخانيوم كلن تون ام واترو بسرح تحوزيوم ازي استدغس بحرياتوم مس حلافنت ناي مسكان بحرياتوم تدميرو اب عوات نغبتحو ازيو يحقزوم نناي فقر بسعيوم لعل نفسوم قدام نت زهبون زملوخن دمايوم نزي آتوم فقري كليو ام نوس ارميوم ناي ممرعو تخولو دمان لوم علت عسران شدوشان زتولدو هنطوي منفس زلومن بناي كباب يوم لوت ايتس اللوتن يوم لومدن تدقاقا من نتفتات از ديو السلكيوم مقشان ناب زيفلتو بوتاتات حاركاب تباه زبلومن زمستو من نتفتات يوم اب كباب زيفتو وسب دوم بالاك الوان بخال وقن ناي فقري هيوتوم كالتفو زمسن كالتفو زبك عن مخاني حبار ناي لبوم زفقرو كوان تخونو فلي زبالان مساتن افكاري وي افكاريت انتر هيوام جن نابكا لمقومات اي قرفون علت عسران شوعتن زتولدو تنقفتن كوريتن يوم نقنبعو اب كاربا مخانو مني حبر تنكي ناي زت اباي تزفونت زغورلو مخانو يوم بدقي يوم زحولات زمسلو كوان تخونو بوشت ام جن فكاراتن رهرهاتن يوم افقر مزهلو اب كدادن ام فليتن قا اي قبرو ولاون اب هندبتاو ناي فقري قصاراتاتوم ازيوم وقي وم يخدوم كاب افقرتوم بزوح زت ابوين زي عقبون دمايوم علت عسران شومنتن استولدو مس تفطراوي عامن تهوبن استفطرو كنسوم ننفسوم اتحيتوم زريئيوم ازي طباي زدما طنقناي زطفوم صبو عدلاتيوم سلازي خونا دما ننفسوم ابرتعم كبغاسو يغبا بتوسخي ننغرات باونتاوي ارداد اكريئوم يمكرو افقراوي هيوتوم زي حغوساتن نايلو بام زفطو وافقاري ويافقاريت بقليلو زي رحمونيوم بزي كازي بسري فرحي امناي فقرو غعزوم كم تزدل عايسغومون علت عسران شعتن استولدو عبت عدلتي شهر شاي هواسات زمر كوسون بوو زمر حنيوم تمسات زي بولي هوات زي دليون لومود زبالة اقوابات كنو زسالك يومن دمايوم
لعل ناي محساب من مزان كلا صلوهم أب عين السبات بمتقارد رايحة سبات سمعتات سبات كردو ويخلهم أزيوم كأنات جوجي ناي مترد أرمن فزيف الليومنيوم بسرزت أوايز دماء مسف كرتم وطري الجراج أوم حدا حدا أوانون بعلم بزفتروا حسابات سلام كسون يرايوم عدا سلاساز تولدوه بأعرقون محزوتون استخبابو توازيتن أزانا قعتن يوم ولاكوا حدا حدا قزيه بنقص النقام لمحزوتهم زغطو عنتقونو فتو بحرياتهم سلازبازح بزو حيشقارون زفقروانا يبينهم كخون اللوم زراليو بمخانهم نايم بحد دليتهم زمال لأفكاري ويافكاري تكسع زي رخبو أي حقوسون كاب أنصار صوتان نبارزم دلنا نايم مسرات حطوهم مزمتهم حراي وي أي فال نمبال لعلمات أنقزيه كمزوسرون يقلاز علت سلاسان حدا نزي تولدو دماغ ومنا قراوانن شللتنا زي باللومنيوم وشت او سمعتاتهم نقد قموتو ازيو كبيريوم بزي كازي ابنس وكف كونتات زك اهير سمعت زوننو مخانوم كاب كالوت فولياتي قبروم سلازقونا دماغ كالوت سبات بقليلو كقربو ومن كردو ومن ايكولون افقري كلم مقتاوم بزعبات تزق الدرسول سب بزوحك فلتو يتسعروم نخل ممزاني تاتهم زمالي افقاري وي افقاري تمس ازرخو بدما نخوننو تسعروم بزي مقراز يغسلو ونبلكم